ڪڏهن ڪڏهن جڏهن جڏهن مان ملندو آهيان توسان ائين لڳندو آهي ته ڏاڍو گيپ ٿيو آهي اسان جي ملاقات ۾ حالانڪه تقريبن اسان ملندا رهندا آهيون ڪڏهن روز ٿا ملون ڪڏهن ٻن ٽن ڏينهن کان بعد ۾ ملون ٿا الائي ڇو ائين لڳندو آهي ته ايڏو گيپ ٿيو آهي سڪ به ڏاڍي لڳندي آهي توسان ملڻ جي ائين چيو هڪڙي دوست ٻئي دوست کي ٻئي دوست چيس ته جڏهن جڏهن ڪڏهن ڪڏهن تون ملندو آهين مون سان ائين لڳندو آهي ته صفا سان پهريون دفعو مليا آهيون. پهريون دوست ڏاڍو پريشان ٿي ويو ۽ چيائينس ته اهو سمجهه ۾ نه آيو اسان ته تقريبن روز ملندا آهيون ۽ ڪڏهن ڪڏهن ڏينهن ٻه دفعا ملندا آهيون ڪڏهن ڪڏهن اسان ٻه ٻه ڏينهن گڏ به هوندا آهيون پر ائين تون ڇو چيو ته جڏهن جڏهن مان توسان ملندو آهيان ائين لڳندو آهي توکي ته پهريون دفعو مليو آهيان. ٻئي دوست چيس ته جڏهن تون مون سان ملندو آهي نه مون کي ائين لڳندو آهي ته پهريون دفعو مليو آهيان تڏهن جو مقصد اهو آهي ته جڏهن تون ملندو آهي هميشه لڳندو آهي ته مان توسان پهريون دفعو مليو آهيان جيئن ماڻهو ڪنهن نئين ماڻهو سان پهريون دفعو ملندو آهي ته دوستي رکڻ چاهيندو آهي ته اها دوستي سٺي مضبوط ٿي ويندي آهي ڇا ته ان ۾ خبر نه هوندي آهي نقصان ۽ نفعي جي ۽ ان ۾ خبر نه هوندي آهي ڏيتي ليتي جي ۽ تضاد پيدا نه ٿيندا آهن تنهن جي ڪري جڏهن تون مون سان ملندو آهي مون کي ائين لڳندو آهي مان سڀ توسان پهريون دفعو مليو آهيان پراڻا جيڪي به ڏيتي ليتي آهن حساب ڪتاب وسري ويندا آهن هميشه چاهيندو آهيان توسان منهنجي هميشه بهتر کان بهتر مضبوط دوستي رهي. ڏٺو نه اٿئي ته اڄ ڪلهه ڪيڏا ماڻهو پاڻ ۾ وڙهندا آهن ڇا ته دوستي ۾ ڏيتي ليتي جو مسئلو اچي ويندو آهي مطلبي دوستي ٿي ويندي آهي ان کان بعد ۾ دوست دشمن ٿي ويندا آهن جيڪي دوست پنهنجا لڳندا آهن اهي پرايا ٿي ويندا آهن تنهن جي ڪري مان ڪوشش اها ئي ڪندو آهيان جڏهن تو سان ملان ته هميشه ائين سوچيان ته تون منهنجو نئون دوست آهين هڪ نئين دوستي جي شروعات ٿي آهي پهريون دوست پهريون دوست چيس يار تنهنجي ڏاڍي اها سوچ مون کي وڻي تنهنجي ڪري مان هميشه اهو سوچيندو آهيان ته پنهنجي دوستي کي مضبوط رکجي پنهنجي دوستي ۾ ڪو مطلب نه رکجي هميشه خوش رهو آباد رهو ۽ دوستي کي قائم ۽ دائم رکو باء.